يا حادي العيس، أين الذين كانوا هنا؟ عقيد إبراهيم ونغيب سمير وضميد الأثول. شدي دريت يقول شد حالف ما يزوجه الا يطبع كتاب المذكرات. الله يطيح صبغة وصبغ المذكرات مالته. ولك شنو غايد رئيس فريق ركن وتطبع مذكراتك الا ما كاظه. شدي ها هذاك هو. ابشلتاغ شلتاغ الخبان هنا. 6 اشهر، 6 اشهر اكتب مذكراتك، لو كاتب مذكرات حمورابي انت خلصت. الحق وانت تجيب حمورابي علي؟ اي حمورابي كان غريب، حمورابي جدو هم جدو. ولك منين اجاك جدك؟ منين اجاك جدك؟ ولك انا جدك يا ملطوب. حمورابي جد العراقيين كلها. شو لك انا جد اليابانيين. لا لا لا، احنا كلش تدمرنا هناك. وانا كلش ضجت. تدمرت. اخي انت ليش توقف التصوير؟ ترى ما اسمع لك. ترى انت ليش ما تفتهم؟ اي ما تفتهم؟ انا ما افتهم. اي ما تفتهم؟ ذكروها حيل ولك شو ورطكم؟ انا ما افتهم. ما تفتهم. ما افتهم. إيه؟ شاقب ويا بواري. ويح قلبي، ويح قلبي، ملي ملي من غيرك يا اخو مسعد في خدمتي وانا تناوشت 80 من عمري. من يتحملني في عنجهيتي وفي غطرستي وفي خيتي متاخي في بيزيغيتي. ولا هدونا علي، هدونا علي، من علي، هدونا علي، هدونا علي اليوم انا على والدي. على كيفك؟ شوف هدونا علي، هدونا، هدونا، هدونا علي، انا على والدي اليوم. شوف يا عم على كيفك؟ حلو يا ابوي، ولك انت مش هيك كمان. هاي علي بلد. بعد غرفة النوم. يبو شكرية النكليت. صخام الصخم. شكو؟ دار الطرق. البكلة شكرية. البكلة. البكلة شكرية. الغرفة يا البكلة شكرية. يا قال لك تطي لها الفلوس. البكلة شكرية. البكلة شكرية. البكلة شكرية. احترم جدك عليك. البكلة شكرية. شكرية بس البكلة.